واجدل، واجدل، من یہتول۔ ترا خدا بیاری، واجہ، منی دل وش۔ تو مدام بیایاتے۔ واجدل، چیزے تئی سنگت و مردم چو کمک ناراضی ہاں۔ ہو دلوش، بلے ما اے واجکاران گوشتگ، آ کہ چہ دگہ گروپی ہور ہوار نہ انت، لوٹنت مارا ہانی بگوشنت، ما را دئیں۔ چیزے مردم ہان کرتہ، ما پدا ما را دئیں۔ پدا بازیں نمبران ما نزانیں اے واجکار کئے، کئے نہ، نہ۔ بلکہ سیادے، بلکہ نزیکیں سنگتے، تین دلوشے۔ نمبران ما ہو مروچان بازیں روچیں کہ ہر روچ کمتر کنان کنگے۔ بچہ دلوش، یک ملنٹے امروزگی مدرن وہدا بازیں۔ یک ملنٹے۔ 7-8 ملنٹ من پرچی یکی وہدا بگروں؟ اگر واشی بی بلوٹی ہو۔ گڑا واجدل، منا جوستے ہے۔ بلے دلوش۔ واجدل، پیسرا کوکوڈ بیتہ یا ہیک؟ پو دلوش، مروچی تو آرنگین فیلسوفی جست گرگے۔ ہو دلوش، ای مزنین قصہ بیتہ، نہ تنہا مئے بلوچے، درو دنیائے ہر کنڈے و پدا سکین دیریگین فیلسوفی جستے۔ ای باروا بچک کموکی ہمینچو مردم بزانت، تئی دلوش، وہدے کہ رند چہ کروس و ماکیانی ٹول کنگا 20 ہپتگ وہد گیپت، تقریباً 5 ماہ۔ و ہر ماکیانے ہر ہپتگے 5-6 ہیک گیشتر ہم ندنت۔ بلے دلوش، پہ ہمے ہاترا، پہ ہمے پیما، پہ ہمے وڑا کہ نزانتگش کہ ہیک پیسرا بوتہ یا کوکوڑ، باز ہمے راجی مردماں، ہمے راجی یا ملکاں بہتر بگشوں، آ نگوشتہ تہنا ہیک، آ گوشتہ مرگی ہیک کہ ہر دو ہور انت۔ واجدل، ای سکیں شریں چیزے بیتہ۔ ہو دلوش، پچے کہ آ پکا نہ بیتہ کہ پیسرا کجام بیتہ، نو دوئینانش ہور کتہ۔ واجدل، تو ہمے باروا چیزے ثبوتی تئی کرا ہست؟ ہو، بچا دلوش، ہنی زانت، علم ہمے گوشگ انت کہ ہما فسیل، ہمے ہڈ و ہما جسم، ہما اثرے کہ چہ پیسریگیں 100 سال، 1000 سال، میلیون سال گوستگ، ہمے دینوساری، ہمے مزنیں مزنیں جثہ ایں بیتگ انت۔ لہتے بال کرتگ، لہتے تکتگ انت، بلے مسترین مسترین دلوت و رستر پیش چہ بینگ بانگا گڑا ہمے دینوساری بوتگ۔ اے دینوساری ہیک و پسیلانی چست و ایر کنگا و اشانی دی این اے گرگا کہ گوں مرگے دی این اے یک انت۔ ای یک شرین مسئلہ بیتگ کہ ای پڑے زانتکاراں اشی ءَ دیما ببرن۔ پدا تئی وژدل چارلز ڈاروین کہ روبرٹ رابرتی ہم مان مانجینا، چارلز رابرت داروین۔ داروین سکیں مزن نامیں واجکارے دنیا توکا، پہ باز باز چیزا زانگ بیت، سک مشہور انت۔ انگلندی مردمے بیتگ و 1859 کتابی توکا، یکی چہ ہمے کتاباں ہمے ہیکے مسئلہ وا پکا کنت، مطمئن نتیجہ ہمے بیت آسر کہ ہیک پیسرا بیتگ۔ ہیک پیسر چہ کوکڑا بیتگ۔ چینچک سال پرکیں اشیا آ وہد چست و ایر و سامانا سک مشکل بیتگ کہ ہمے نوشتہ بیتگ کہ زانگ نبیت۔ بلے اے کہ ہیک پیسر اتش پکا کن۔ پدا وشدل، یونان کوہنین دود ربیدگ و ہنیگیں وہدے سہولتی سامان ہمے گوشگ انت کہ ہمے دینوساری ہیک 190 میلیون سال کوہن انت۔ یعنی ہیک، اولی ہیک درج گتکہ، آئی مطابقا 190 میلیون سال چہ آ ہیکہ عمرا گوستگ۔ کوکڑے، البت اداں کوکڑ ماکیان انت، پہکیں مرگان انت، پہکیں مرگ۔ 150 میلیون سال۔ ہیک 190 میلیون سال، کوکڑ یا نہ بہتر بگشم مرگ 150 سال۔ 800 سال پیش یک یونانی عیسائی فیلسوفے کہ نامی توماس آو آگوینو، آ گوشیت کہ مرگ پیسر آتکگ، پرچی کہ ای انجیل توکا ہم آتکگ۔ نو ای مزنیں دراجیں وہدا دلوش، ای باز کسا گوشتہ ہیک و باز کسا گوشتہ کوکڑ۔ بلے 2011 ءَ درستین اے پڑے زانتکار یکین نکتہ ءَ آتکہ رستگ انت کہ اے کوہنگین جستا فیلسوفی ءَ پکا بکننت کہ ہیک پیسر چہ کوکڑا انت۔ نو اے یک دلوش اے جست آ بے جوابین، بے پسوین جست نہ انت کہ وہداں بیتگ۔ 7 سال ہنو کہ آ کہ گوگل ءَ آتکگ گوستگ، بلے آ 2018 ءَ لکتگ، نو 2011 ءَ رند اے جواب، اے جست، اے سوال بے پسو نہ انت۔ ہیک پیسر انت۔ زندگ باتت۔ دلوش، بے حال مکن، باندا۔